ابوبکر، خیر ہے، کتھاں پہنچا ودیں؟ کیا حال ہے؟ خیر ہے، ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ بالکل۔ اللہ دی رحمت ہے۔ اڄ کیویں، اڄ کتھاں چکر لیندا پئیں؟ اڄ اساں کہ کݨک ݙیکھوں خیر نال۔ جی۔ کوئی لالا پار وسوں تے ونڄوں، ساول تے ونڄوں، ہیں؟ جی۔ تو ݙکھیندی ہݨ سنگت کوں کݨک۔ سنگت کوں کݨک ݙکھاؤں۔ نہ، صحیح ہے۔ کیا پوزیشن ہے کݨک دی؟ کݨک ٹھیک ہے، الحمدللہ، بالکل۔ جی۔ چوتھا پاݨی جیڑھا نا ہݨ لڳسی ایکوں۔ کݙاں؟ تقریباً پنج چھی ݙیہاڑیں تک لڳسی۔ پنج چھی ݙیہاڑیں تک۔ چوتھا پاݨی۔ جی، ترے پاݨی لڳے پن۔ لوکیں دے کݨکیں دا ٻہوں بڑا نقصان ہے۔ ایکوں ترے پاݨی لڳے پن۔ ایکوں ترے پاݨی لڳے پن۔ جی۔ چوتھا ہݨ لڳسی، لوکیں دیاں کݨکاں ٻہوں ختم تھی ڳئن چھڑیاں۔ کیا تھیا پئے انہاں کوں؟ جیڑھے کݨکاں ٻہوں ڄیٹھاں نا پہلے جان۔ جی۔ انہاں کوں سردی ٻہوں بلا خراب کر ڳئی ہے۔ اچھا۔ انہاں دے سٹے دی تھو وݙے ہن، لیکن او ایہو کہاݨی وچ جی کہاݨی بیج ہوندے جیویں۔ جی۔ پاݨی شاݨی کشا ہے کہاݨی۔ ان کائنی مقصد ہے۔ ان کائنی۔ جی ہاں۔ کوئی اللہ دی ذات بݨا ݙیوے تے، لیکن ایں ٹائم تک ݙسدا نہیں، مشکل ہے۔ سردی اثر کر ڳئی ہے۔ ٻہوں سردی اثر کر ڳئی، ٻہوں۔ اچھا۔ لیکن اے قطرہ جیٹھ کنجی آئی۔ جی۔ پاݨی ترے لڳے پاݨی کوں۔ اے دوستو، جی، نہ، نہ، ماشاءاللہ ہے چنڳی۔ ہاں، اے ماشاءاللہ سٹا بالکل صحیح ہے۔ جی۔ اوتے کنا کیمرہ کولو ݙکھا، اے پٹݨ دل نہیں آہدی، ہک ہک سٹا ہے۔ بالکل۔ اے ٻورا ہی چاتی پئے۔ اچھا، انہیں دے ٻورا شورا کشے کانے۔ جیڑھے کوں ݙکھ لڳا پئے۔ ہاں۔ او ایݙے دے سٹے ہن، جی۔ انہیں کے وݙے ہن۔ لیکن انہیں ٻورا شورا کشے کانی، جیویں اتوں ٻورا تھیا پئے نا۔ جی۔ بالکل او ایویں پاݨی، ایویں خالی ایویں سٹے ݙسدن، ایویں جو ݙیکھو سجھ دے اڳوں جھلو۔ اچھا۔ ایݙے دے سٹے ہن، بالکل انہیں جی می پاݨی شاݨی کشے کانی۔ اچھا، او مطلب صفا تھئے کن۔ او صفا ہے، ہݨ اللہ پاک کیݙا او کوئی ثواب بݨا ݙیوے، لوک شودے ٻہوں اوکھے ہن۔ بالکل ایویں خرچے کیتی پن شودے۔ نا وݙا بلا نقصان ݙے ڳئی، ٻہوں زیادہ۔ بالکل۔ سوچن۔ سنگت اے کݨک الحمدللہ بالکل شکر ہے اللہ دی ذات دا، بہترین ہے۔ اساں کہ چلو سنگت کوں ݙکھاؤں چا، ٻہوں ݙیہاڑ بعد اڄ نکل آئے ہیں بند تے، اساں کہ چکر چکر لاؤں۔ باقی تساں سݨاؤ حال۔ کݨکاں یار اتواری ٻہوں بلا جیڑھیاں ڄیٹھیاں نا پہلے رہ ڳیاں ہن کئی عرصہ پہلے جا، انہاں کوں چار پاݨی پورے لڳ ڳئن، کہیں کوں، کہیں کوں اڄاں ہݨ لڳسی۔ او ٻہوں نقصان دہ تھی ڳئن۔ انہیں دا جی می کشے کانے۔ بالکل ایویں خالی جا خالی ہن۔ اے الحمدللہ اڄ اساں آئے ہیں، اساں کہ چکر لاؤں، ایکوں چوتھا پاݨی اڄاں ہݨ لڳسی۔ پنج ست ݙیہاڑ تک لڳسی، اندازہ لڳدا ایویں ہے۔ اے ٹھیک ہن ماشاءاللہ، بالکل خیر نال پکن، ہر مسلمان چاوے خیر نال کھاون۔ جی۔ اے یار جیڑھا ہے نا، اے ݙکھا سنگت کوں، اے کیا ہے؟ ہاں بھائی، اے چاہ دا درخت۔ ݙسیسو، اے سنگت اے کیڑھی شے ہے؟ نہ، نہ، اے اے سرمی دے ٻوٹے کوں لڳی کھڑی ہے۔ انہیں کوں پچھ کمنٹ اچ ݙسن کیڑھی شے ہے۔ ہاں، اے کیڑھی بیماری لڳی کھڑی ہے؟ اے ݙیہدا پئے ایں ٻوٹے کوں ݙیکھ۔ باقی اے لڳی اصل جیڑھا نا، کجھ کجھ ٻوٹے کوں ہے یا ساری کوں ہے؟ نہ، نہ، کتھائیں کتھائیں ہے۔ کتھائیں کتھائیں لڳی کھڑی ہے۔ اے سنگت ݙسیسی کمنٹ اچ کیڑھی بیماری ہے، کیوں لڳ ویندی ہے؟ ہاں، صحیح ڳالھ ہے، اے وی صحیح کیتی، بالکل۔ اے ݙیکھ پرلے ٻوٹے ݙکھا، پرلے کوں لڳدی پئی ہے ہݨ اڄاں۔ بالکل، بالکل۔ ہاں، اے واقعی، اے ݙیکھ سہی۔ ݙیہدا پئے۔ اے ہݨ ایہو تھیندی پئی ہے، پہلے کشا ہے کائنی۔ اے ݙیکھ، اے ہݨ انہیں کوں جیڑھا نا لڳدی پئی۔ سنگت انہیں دا کیا کیتا ونڄے؟ ہاں، کمنٹ اچ ݙسیسو سنگت۔ لازمی، بالکل۔ ایں بیماری دا کیا کیتا ونڄے؟ کئی زراعت والے کے یا ایں کے جیویں بندہ پچھدے نا، بالکل۔ جٹ۔ ابوبکر، اے کیا کھاندا پئیں اڄ؟ اے یار، اسوں ہے۔ اسوں۔ اسوں ہے، اے جیڑھا نا، جی۔ سلاد والی کار میں روٹی دے اتوں کھاسوں، روٹی کے پہلے اوں کھاوݨے، ٻہوں چنڳی شے ہے۔ اچھا، دیسی ہے؟ دیسی ہے، اڳے روٹی نال لوک چھوڑے کھاندے ہن، اوں جیڑھے بکھ ہوندی ہے نا۔ جی۔ ہݨ ہی کھاندے اسوں، ٻاجھری، جوار دی روٹی کھاندے ہن۔ اے جیڑھا نا ایویں روٹی نال ایویں کھاندے ہن، جیویں ہݨ میں کھاندا پیاں۔ ٻہوں چس چویندے۔ اچھا۔ ہاں۔ اے رادھی پیا وے؟ اے رادھی پیا وے۔ جی۔ باقی جیڑھا نا اے جلو والا بند ایہو اے۔ ایہو۔ ایہو اے۔ ایں دے وچوں سوبر کیتی ہاسے رات کوں، جݙاں رات کوں بگے بھرا دی ویڈیو بھری ہاسے نا۔ جی۔ اوں ویلے پاݨی ویلے آیا ہاسے پاݨی لاوݨ۔ جی۔ اوں ویلے ویڈیو بھری ہاسے۔ اچھا۔ تو ہݨ ہی آسوں پاݨی لیسوں۔ ٹھیک۔ ویڈیو بھریسوں۔ ٹھیک۔ توں کھاسیں تھوڑا جیہا؟ میں کھاساں، بالکل ضرور کھاساں میں۔ ایویں دا؟ ہاں۔ ٻہوں چنڳی شے ہے، ٻہوں۔ جی۔ اے میں پٹی دیاں روٹی اتوں کھاسوں، روٹی نال سلاد والی کار۔ جی۔ کݨک دا سٹا یار ݙکھا پئی ڄلوں۔ سنگت ٹھیک ہے، الحمدللہ، ماشاءاللہ۔ جی۔ لوکیں چھوڑیاں کݨکاں ٻہوں نقصان تھی ڳئے۔ اچھا، اللہ پاک ݙے ݙیسی۔ جی، بالکل۔ متاں خیر نال ول آون، ہیں۔ جی، نہ، نہ، ٹھیک ہے، ٹھیک ہے۔ پالے انہیں ٻہوں خراب کر ڳئے۔ جی، اتھاں پاݨی ماݨی ہݨ لیسو ٻیا؟ اے چوتھا پاݨی ہݨ لیسوں۔ اچھا۔ ہفتے کے آوے، چوتھے پنجویں ݙینہہ راہسی۔ باقی سنگت اسوں کھاندے وے، تہاکوں کھوا سڳدے ہیں۔ جیڑھے جیڑھے کھاوݨے کمنٹ اچ ݙسیسو۔ اساں کھاندے پئے دیسے ہن، ٻہوں چنڳے ہن ماشاءاللہ، چنڳے لڳدے ہن ٻہوں۔ جی، جیڑھا کھاوے کمنٹ اچ ݙسیسو۔ اساں پچا ݙیسوں لازمی۔ ہاں، جیڑھی جا تے آکھسو اسوں اتھائیں پہنچ ݙیسی۔ اے جلو والا بند ہے، ماشاءاللہ بہترین ہے کݨک۔ جی۔ دعا کرو خیر نال پکے، ہر کوئی خیر نال کھاون چاون۔ سب سنگت دی شکریہ، مہربانی۔